غیرت مند عوام مچھے یہ شمولیت پروگرام تھا میں پارٹی ہے کوپگانی سرا اعتماد بھروسہ تمام شمولیت دوست و ساتھیانا میں چوتھی پارٹی نے مگا مبارکبادی دے پارٹی مرکزی قیادت اور ضلعی قیادت نے مگا چانا مبارکبادی دے میں ہمیں امید ہے کہ پارٹی صحت مند کرے خاطر بہترین کردار ادا کرتے ہیں گپا میں مختصر کریں کہ سر دیں مودا دورا نشتے تو لاتے بندو لرزگایا چنگ گورا جامی کے شکر گرایتن کوٹی گراش میں شمائی کا ستاش نکرنا شما سردیا میں پہ میں ناچیزی مردمانی گفان گوش داری یہ شما وطی مزنی و گرام قدری اللہ تعالی شما عزت بدا ملک حاکم و حکمرانانی نیمگا وقتاً پر وقتاً ادا یک 5 سال سرا جاہرے اور سلسلے شروع بھی زمانیہ چھ بغیر مرچیا پنجگور ہم پاکستان اتہا یک ضلع ادا ہم بازے وعدہ مخلوقہ وطی روٹ پوتی باندھا تے خاطرہ داتا چل لوگتا بغیر تمرچیا مختلف نمائندہ بازے نے مڑتا بازے نے زندے ہیں بلے کردار اکسی وطی جاگا زندہ بازے پر نیک نامی مرید بازے پر بدنامی مرید وہاں گمیشن زندہ رہا یک مڑاہے مون کا مکہ رہا ہم یک مڑاہے مون کا زندگی ابا مقصد بکا زندگی رونق دار بکن زندگی یک باری اکیت وقتی زندگی علمیت ہما مردم زانت کہ علم زانتا ظلم و جبرہ وشی و غمہ تک و پانا دے برز و جہلہ واقف ان ملک تہا نیم وقتا ماشاءاللہ تو مزنی مدت یا نام نیاد جمہوریت میں علاقہ نام ہے بلوچستان ہے کوہ دمنانا آسائش دات نکو یک ریاست ہے یک ملک کی ذمہ داری بھی ضرورت وہی گا پیگت کہ زمانیہ کی ملک جوڑ کا نگبو اودا ریاست تے گا اسٹیٹ سے گا پت یہ ادا یہ خود مختاری ملکی جوڑ کا نگبیت آئی ریاست آزاد بم آئینی وطی جنڈے بیت وطی آزاد پالیسی بند مختصر نیشن کیا پالیسی رد کا نگبو 1940 سے قرارداد رد کنک بود قرارداد مقاصد لاہور رد کنک بود ملک آرے فیڈریشن یعنی مگا برگ و دیمہ کنک و دیم رئی کنک بود وہی ملک تا 4 گشتہ ماشاءاللہ جنک بود ماشاءاللہ ایوبی ماشاءاللہ بلوچ مخلوقانا لٹ دیکھ بود پاہو دیکھ بود جنرل زیائی ماشاءاللہ حمید پریمی نڈرے مردمانا فلاسفر آرہا بی ایس او عظیم ساتھی آرہا بچے جیلا پاہو دیکھ بود تو اس سلسلے تسلسل بیماریان کو یا خانے وطی دور و عذیت چاہیہ چرندہ مشرف ماشاءاللہ یہ تمام تاریخ وطیجہ گیا زندہ ہاں ہر یکی آتا بلوچستان سر مجلین تجربہ کرتا شتا مچی ہم بلوچستان تہا بلوچ مخلوق اس سرزمین سر نندوں کے مخلوقات
بنیادی بنکیے حقان چی محروما بلوچ زاگ وانگ لوٹید آرہ گنجائش نیس بلوچ زاگ روزگار لوٹی ریاست نیمگا روزگار دیگ نبید بلوچ زاگ وطی زاگا سور دیگ لوٹید آزاگا سردات نکا بلوچ وطی زاگا علاج کنگ لوٹی آئی علاج بوت نکا ہمیں خاطرہ بازیں ظلم و جبر و نابرابری و ناانصافی کے بام گوڑا آئیے تہا مخلوقات مایوسی نیمگا رو انتشار نیمگا رو انارکی نیمگا رو گوڑا ایدہ تحریک جنم زورا ظلم و جبر خلافہ مخلوق متحد بھی یجہ بنتے ہیں تاریخی حوالہ ہما مخلوقانی دنبائے کپن کیا ویژن ادارہ فکر ادارہ سوچ ادارہ قوتی مخلوق باندات خاطرہ منی واجہ ہو براسا بینتی عوامی چو ظاہر مند نہیں اٹھانی چیئے نامے فکر اور سوچ بلوچ نیک نامی بلوچ وشنامی بلوچ حسراتی بلوچ رائی بیا عزتدار اور رونق کنگی ادان دو سوچیں دو فکران دو خیالاتاں دو جذباتاں یک فکر علیشن کہ بلوچ آرہ بہترین سے بہترین ادارہ دیکھ بھی بلوچ گپا پارلیمنٹ جن بلوچ گپے جنگانا ترسی بلوچ دیم رئی خاطرہ ظالمانہ چمانی تہا چاری گپا جن بلوچ بنیادی حقانی پاسبانی کرنے کے خاطرہ پانگی خاطرہ دیم رئی خاطرہ وطی آوازہ بلند کنتے و دومی نمگا سوچ ہمیشن بلوچ دلالیہ بکن شارٹ کٹا اسمبلیتا برو وطی مفاداتا حاصل بکن بھوتا مزن بینک بیلنس سے جوڑ بکن ادا بلوچ زہگا پکوش آرائیں وطرہ بدنام بکن دومی نمگا ہما مردوں میں کہ بلوچ اگر پشتا لٹ کے توار کن کشی اولی لٹ منی پشتا توار بکن بین پی عوامی ہوا کاروان نام ماں نلوٹا کہ ماں مخلوقانی سرہ منندہ بلاہیں تنقید بکرن بلے ایک اپا ما ضرور جنم یہ حقا ما ضرور دارا یہ ہفتہ تو 5 سالے کہا ایدہ چکا مردوں کے پنجگورا آتا چکا مخلوق کے امپیے بوتگا چکا امنے بوتگا چکا سینیٹر بوتگا یہ دوست سے مخلوقات نے تاریخ وطی جا گیا اللہ ما موجود ہے مخلوقانی ذہن و ضمیر شرح قبول کرنے یا یہاں علاقے واسطہ چیک ہوتا مانی سکپت بھی 2024 8 تاریخہ بازمیر مخلوق کے وانک زان یک تاکہ سادیں تاکہ بزورا سادیں تاکہ سرا ہرچی کے یہ دورانا افتاد 5 سالہ نمائندہ آتا چدا اوٹش گتا دوسری نبی نامہ بلے چاہے منہ ہے چاہے سینیٹر دوسری نبی نامہ اس پیتیں تاکہ سرا بلے چاہیے چھے رنگا پدا ایشانا 3-4 نقطہ نظرہ بچارا یا کیشی کردار چیز دومی مخلوق کا وقت چکا داتا سیمی چکا روزگاری داتا چارمی چکا ڈیولومنٹ چکتا یہ دو سینانی دیما 8 9 10 دو سینانی دیما بترتیب سرس پہ تاکہ سر بلک چاہیے چھے رن شپے نیما بطیہ دیما یا بلپیہ دیما یا کارچیہ دیما نندہ وطی ضمیر فیصلہ بکنا شنہ نمبر بدی وطی ضمیر فیصلہ بکنا پتا نمبر دیان شروع بکنا حد کا پاس بھی ہمارا کی اٹھا دے ان پہ عوامی آگے ایک نقطہ نظر ایک پیمانی تا یہ نئے منی گاس خاص اٹھے منی اگی ترازوے تا سنگو پار سنگا بین پی عوامیر وزنی بھی بڑا پنجگور دشمنی مردابا پنجگور سرا زیادتی مردابا پنجگور زہگانہ تحاریہ نعمگا مردابا پنجگور اتحاد و یکجہتی اتفاقی زندہ باد پنجگور مردم پاسبانی و پانگی
पंजगूर मर्दुमारा इज्जतदार कनक और शरफदार जिंदाबाद। तो पंजगूर मखलूक के दुश्मनानी दीमा उश्तवानी चम्मानी तहा चारगे कि तई पादक न लज्जा हमा अमले जिन जिंदाबाद। सियासत तारा मखलूक का एक अजीब गरीब नाम दाता एक बिजनेस से एटीएम कार्ड जोड़ कुत्ता की मनी बारी है मम कमाई बच्ची एक लेडीज वाला ही मनी आता आते गए मुझे इशारे दो रवा उदा सब्जा पे चेना बिटिया बुतू ये आते का पक्कूजी मुझे ज़ारान दे दे मुझे वो ज़ारी मोना कमाई तो ज़ारान मो साथ लो मनी कीतो अगर उसी लेता काश्यते उन कीतो से स्ता चीज़ां डोलदार बेकन आना गीशु दीवार बेकन पहले ये मर्दमानी जिन गिरदी जंगले ज़हनियतें के चमोदार वक्त ऐशनी कारबार बुता मच्छी पदाई हमा ज़हनियता पंजगूरे सर मुसल्लत करने लोटा पंजगूरे यूथ पंजगूरे तालीम याफ्ता पंजगूरे गयूरे अवाम ये ज़हनियता मुस्तरद ये ज़हनियत ममरादारी न था ये ज़हनियत पंजगूरा एक तबाही है तहारी है निमगा बारते लिहाजा पंजगूरे मखलूक का रोशनी एक सफर दिस्सा रोशनी सफर पंजगूरे मखलूक के वास्ता यूनिवर्सिटी मकुरा यूनिवर्सिटी ऑफ बलूचिस्तान ये मर्दमाना मुशक नोटल के शुमारी सियासत करने सियासी आदाबानी इखलाकी अक़दार के हस्ता सियासी अक़दार हस्ता कोड ऑफ कंडक्ट हस्ता इशारा कम से कम शुमा वाली सरफत दे दे सियासत में सियासत एक कलाशी गोपी है सियासत एक बदअखलाकी है सियासत दुज़्ज़ी है सियासत सियासी पॉलिसी नहीं माशी पॉलिसी नहीं इखलाकी पॉलिसी नहीं जमहूरी पॉलिसी नहीं लिहाजा पंजगूर मखलूक परमदे मखलूक की जमहूरी मखलूक के सियासी मखलूक के दानिश्वर दास्ता फिक्री अदीब मखलूक अस्ता मुफक्किर दास्ता ये मुफक्किरानी शेर ए मुल्ला इज्जत शेर बावकार मखलूकानी शेर हाजियानी शेर ब्याह के ये शेरा बदनाम करेंगे कारवाना रिजेक्ट कर ब्याह को एक दिक्का और दो ब्याह के ये रेत के दीवारों को एक दिक्का और दो मशवरा यकीन मुझे बिल पे अवामी ये आओ के वक्त आगे बिल पे अवामी से सीटाने दा कट्टे शुमे पंजगूर लेते हैं